ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئەزىز ۋەتەنداشلار. ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ بىلىم كۈچ قەرەللىك تور سۆھبىتىنىڭ 20-بۆلۈمىگە خوش كەلدىڭلار. مەن مۇكەررەم قۇربان. بۈگۈنكى سۆھبىتىمىزنى تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتىنىڭ ئىشخانىسىدا بۇ نەشرىياتنى قۇرغۇچى ئابدۇجېلىل تۇران ئەپەندىم بىلەن بىللە سىلەر بىلەن يۈز كۆرۈشۈۋاتىمىز. ئابدۇجېلىل تۇران ئەپەندىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. زىيارىتىڭىز ئۈچۈن. رەھمەت. ئابدۇجېلىل تۇران ئەپەندىم، سىز ئۆزىڭىزنى بىر تونۇشتۇرغان بولسىڭىز، ئابدۇجېلىل تۇران كىم؟ ئابدۇجېلىل تۇران مەن. ئابدۇجېلىل تۇران بولۇش سۈپىتىم بىلەن 1958-يىلى 4-ئايدا خوتەن شەھىرى ئىچىدە دىنىي ئۆلىما ئائىلىسىدە تۇغۇلغان. ئوقۇش يېشىغىچە شۇ ئائىلە تەربىيەسىدە ھەممە ئادەم بىلەن ئوخشاش چوڭىدۇق. 60-يىللارنىڭ ئوتتۇرىدا بولسا كېرەك، مەن شۇ بىرىنچى، ئىككىنچى سىنىپلارغىچە بېرىپ ئوقۇيالىدۇق. ئۇنىڭدىن كېيىن مەدەنىيەت ئىنقىلابى سەۋەبى بىلەنمۇ تازا ئېنىق ئەسلىيەلمەيمەن، ئوقۇشىمىز توختىدى. ئۇ كونا يېزا ۋاقتى ئىكەن ئۇ. 75، 74-يىللارغا كەلگەن ۋاقتىدا خوتەندە، ئۇ چاغدا دادام تۈرمىدە. خوتەندە دادامنىڭ يېقىنلىرىنىڭكى ئائىلىسىدە مۇنداق بىردىن ئىككىدىن بالىلارغا ساۋادىنى چىقىرىدىغان، يەنى ساۋادىنى چىقاردى دەركەن ۋاقتىدا قۇرئان ساۋادى چىقىرىدىغان ئىشلار بار. بۇ مەكتەپلەردە ئوقۇپ، بۇ شۇ ۋاقىتتىكى خەلقنىڭ قولىدا بولغان كلاسسىك ئەسەرلەر بار. بۇلارنى ئوقۇپ، چاغاتايچە دەپ قويىمىز ئەمدى ھازىرقى تىللاردا. بۇلارنى ئوقۇدۇق. كېيىن 75، 76-يىللاردىن كېيىن 83-يىللارغىچە يەنە شۇ ئائىلە نېمىسىدە قۇرۇلۇش ئەترىتىنىڭكى قۇرۇلۇش ماتېرىياللىرىنى ئېلىپ نېمە قىلىپ بېرىدىغان، دادام قۇرۇلۇش ئەترىتىنىڭكى نېمىسى بوغالتىرى. ئۇ ئىشلارنى قىلدۇق. بىر تەرەپتىن شۇ ئائىلىدە مەخپىيراق ئوقۇش ئەمدى. مۇنداق ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن 78-يىلى نېمە بولدى؟ خوتەن مىللىي تېبابەت شىپاخانىسىدا 6 ئايلىق تېبىبلارنى تەربىيەلەش كۇرسىغا قاتناشتىم. بىراز تېبابەتچىلىكنى ئۆگەنگەن، ئەمما كېيىن بۇ چەت ئەلگە چىققاندىن كېيىن ئۇنىڭ بىلەن ئىلگىلەنمىدۇق، ئارىلاشمىدۇق. ئايدا ئۆتۈپ، بىر تەرەپتىن دىنىي ئوقۇش بىلەن، بىر تەرەپتىن كىتاب ئوقۇش، ئائىلە تەربىيەسىنى ئېلىش دەپ، 83-يىلغا كەلگەندە دادام بىلەن تۇنجى قېتىم چەت ئەلدىن ھەج قىلىش ئۈستىدە يول ئېچىلدى. 81لەردە ئاز ئېچىلدى، 82دە تېخىمۇ ئېچىلدى، 83تە ناھايىتى جىق ئېچىلدى. 83-يىلى پۈتۈن شەرقىي تۈركىستاندىن بىر 500-600 ئادەم بولسا كېرەك كەلگەن بىز. يولغا چىقتۇق خوتەندىن، قەشقەرگە كېلىپ، يەنە بىر ھەپتە تۇرۇپ، تەييارلىقنى قىلىپ، ئاپتوبۇس بىلەن ئاشۇ ھىمالايا تاغلىرىمۇ دەمدۇق يا قاراقۇرۇم دەمدۇق، قەشقەرنى پاكىستانغا باغلايدىغان ئاشۇ تاغلاردىن ئۆتۈپ، پاكىستاندىكى گىلگىت شەھىرىگە كەلدۇق. يەنە بىر 10-15 كۈن تۇردۇق. ھەمشەرىلەر بىلەن كۆرۈشتۇق. 60-يىللىرى، 50-يىللىرى چىقىپ كەتكەن. دادامنىڭ تونۇش بىلىشلىرى، قولۇم قوشنا بەيدى چىقىپ كەتكەن. ئۇلار كۈتۈۋالدى. پاكىستاننىڭ بۇ چېگرا رايونى ئەمدى گىلگىت دېگەن. ئۇ يەردىن 500 كىلومېتىر يول كەلگەن شەھەر، تاغلىق يوللاردىن ئۆتۈپ، ئاپتوبۇس بىلەن راۋالپىندى شەھىرىگە كەلدۇق. پاكىستاندىكى ئىسلامئاباد مەركىزى باشكەنت ئەمدى. ئىسلامئابادنىڭ كونا شەھىرى ئەمدى راۋالپىندى. ئۇ يەردە تۇرۇپ دەركەن، ئۇ يەردە ۋىزا ئىشلىرىمىزنى نېمە قىلىپ، سەئۇدى ئەرەبىستانغا ھەجگە باردۇق. 1983-يىلى ھەجگە، ئۇ چاغدا شۇ 8-ئاي ئەتراپىدا كەلسە كېرەك ھەج ۋاقتى. ھەجگە بېرىپ، يەنە پاكىستانغا كەلدۇق، يەنە قايتىپ. ھەجدىن كېيىن تۈركىيەگە كەتتۇق. تۈركىيەدىكى بىر تۇغقانلار بەيدى. قايتىپ، بۇ يەردىن تۇغقانلار بار. تۇغقانلار باردى. كۆرۈشۈپ، ئۇ يەردىن پاكىستانغا باردۇق. پاكىستاندا ئوقۇيدىغان بولۇپ، پاكىستاندىكى مەنسۇرە شەھىرىدە بۇ جامائەت ئىسلامىي دەپ بىر جامائەت باركەن. بىز ئەمدى ئۇ چاغدا نەدە ئوقۇساق، شۇ دىنىي ئوقۇساق دەيدىغان بىر ۋاقىتلار ئىدى ئۇ. ئۇ يەردە بىر 5-6 ئاي ئوقۇغاندىن كېيىن پاكىستاندا بەزى قىيىنچىلىقلار تۇغۇلدى. ئۇ يەردىن يەنە بىز 10 بالا بولۇپ، 1984-يىلنىڭ ئاخىرى 12-ئاي. 10 بالا بولۇپ مىسىرغا باردۇق. مىسىرنىڭ قاھىرىدىكى داڭلىق ئۇزۇن سەپەرلەر. ئۇزۇن ئەزھەرگە. 10 بالا، ئۇلاردىن ھازىر بىز بىر ئۈچ-تۆتىمىز شۇ تۈركىيەدە، قالغانلار ھەممىسى خوتەندە، بىر ئىككىسى قازا قىلىپ كەتتى، ئۆلۈپ كەتتى. تۇنجى بىز يەنە گۇڭسەنداڭغا كەلگەندىن كېيىن ئەزھەرگە، مىسىرگە ئوقۇغۇچى، ئۆزىمىزنىڭ شارائىتى بىلەن ئوقۇغىلى بارغانلار، بىز تۇنجى قېتىم مىسىرغا بارغان. ئەمما بىزدىن بىر ئىككى يىل بۇرۇن ھۆكۈمەتنىڭكى نېمىسى بىلەن، سانا بەرگەن، سانا بىلەن چىققان ئۈچ بالىلار باركەن، ئۇلار بىلەن تونۇشتۇق. يەنى ئۇلار بىزگە ياردەم قىلدى، بارىدىغان يەرگە ئاپاردى، ئايداق قىلىپ. مىسىرغا مەكتەپكە ئورۇنلىشىپ، مەن 2.5 يىلدەك ئوقۇپ، ئۇ ۋاقتىدا بىراز يېشىمىز چوڭلاپ قالدىمۇ ياكى بۇرۇن ئانداق بىر نېمىگە چىقىپ باقمىغانلىقتىنمۇ، بىلمەيمەن. كەتكۈم كەپ قالدى خوتەنگە، كەتسەم دەپ. قالغاندىن كېيىن، مىسال، ئاياللار، بىر كىچىك بالام قالغان، مەن ئانىسىنىڭ نېمىسىدە قالغان، تۇغۇلمىغان مېنىڭ تۇنجى بالام تېخى. بىز كەتكەن ۋاقىتتا ئۆيدە قالغان، ئۇنى كۆرگۈم كەلدىمۇ بىلمەيمەن شۇ. كەلگەندىن كېيىن دادام گومىنداڭ ۋاقتىدىكى گەپلەرنى كىچىك ۋاقتىدا ئاڭلىغان، كۆرگەن. مەدەنىيەت ئىنقىلابىنى كۆرگەن. نېمە بولغاچقا بىزدىن ئەنسىرەيدىكەن، بىزگە ئوچۇق دېمىسىمۇ. ياكى شۇ مىسىردا داۋاملىق ئوقۇپ قېلىشىمىزنى پەقەت بولمىغان ۋاقتىدا تۈركىيەگە كېلىپ، مۇشۇ يەردە ئورۇنلىشىشىمىزنى نېمە قىلدى، ئۇنىمىسام ئۇنىمىدى. ھەتتاكى ئەشەدىن شۇنداق ۋاقتىدا تېخى يېڭى بىر تىجارەتنىڭ ئېچىلمىغان، پۇل ئاز ۋاقتىدا ئەشەدىن پۇل چىقارتىپ بەردى. ئۆيلىنىپ ئەشەدە ئولتۇرسۇن دەپ. ھە، بولدى دەپ 87-يىل 4-ئايدا مىسىردىن تۈركىيەگە قايتىپ كەلدىم. 2.5 يىللىق ئوقۇش ھاياتىمىزنى چالا قويۇپ قويۇپ. كەلگەندىن كېيىن بۇ يەردە ئەمدى باشقا بىر يەردە ئىشلەپ، بىر نەرسە قىلمىدۇق. ئۇششاق-چۈششەك تىجارەت بىلەن ئۇرۇشۇپ، 89-يىلى تۈرك ۋەتەنداشلىقىم ھەل بولدى، چىقتى. ئۇنىڭدىن كېيىن ھەممە ئادەمگە ئوخشاش ۋەتەنداشلىق چىققانلار شۇ نېمىگە باراتتى. بېرىپ، 5-6 يىل كۆرۈشمىگەن بالىلار بىلەن، دادام بىلەن، ئانام بىلەن. ۋەتەنگە بېرىپتىسىز. ھە، ۋەتەن، خوتەنگە چىقتىم. يەنى ئارىلىقتا بارمىدىڭىز؟ چوڭلار ياق، ياق، 83-يىل چىققانچە، بارماي، 89نىڭ ئاخىرىغىچە بارمىغان. تۈرك ۋەتەندىشى بولغاندىن كېيىن باردۇق. 88دە بىزنىڭ ئايال كەلدى. ئۇ چاغدا تېخى ۋەتەنداشمۇ بولمىغان. كىچىك بالام تۇغۇلدى. ئىككىنچى ئوغلىمىز مۇشۇ ئىستانبۇلدا. شۇ كىچىك 5-6 ئايلىق ۋاقتىدىكى تۇنجى قېتىم 92-يىل، 89-يىل باردۇق. بېرىپ كۆرۈشۈپ كەلدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئۇ باشقا، ئۇنىڭدىن ئارىلىقتا بۇ تۈركىيەدە بىز كەلگەندىن كېيىن مەرھۇم ئىسا ئەپەندىم قۇرغان شەرقىي تۈركىستان ۋەقپى باركەن. ئىسا ئەپەندىم 86-يىلى بىر ئاز ياشىنىپ قالغانلىقى ئۈچۈن، تۈركىيەدە ئوقۇپ يېتىشكەن گېنېرال بولغان، سىز ئىسمىنى ئاڭلىغان بولۇشىڭىز مۇمكىن. گېنېرال بولغان مۇھەممەد رىزا پاشا دېگەن بىر كىشى بار ئىدى. ئۇ پېنسىيەگە چىققان ئىكەن تۈركىيە ئەسكىرىي ئوردىسىدىن. ئۇنى شەرقىي تۈركىستان ۋەقپىغا تەكلىپ قىلىپ، ئەيسا ئەپەندىم ۋاقتى بولسا كېلىپ تۇرىدىغان، شەرقىي تۈركىستان ئاۋازى دەپ تۆت تىلدا ژۇرنال چىقىرىدىغان ۋاقتى كەلدى، ئۇ يەرگە بېرىپ ۋەقپى بىلەن كۆرۈشۈپ، بېرىپ بەزى نەرسىلەرنى ئۆگىنىپ، ژۇرناللارنى ئوقۇپ، قولىمىزدىن كېلىدىغان ياردەم بولسا قىلىپ تۇردۇق. مانا نوپۇس چىقىپ بولۇشتا، نوپۇس چىققاندىن كېيىن خوتەنگە باردۇق. ئۇنىڭ ئاستىدا ئۈرۈمچىگە، بېيجىڭگىلەرگە بىر ئۈچ قېتىم تىجارەت قىلىش، بۇ يەرگە مال ئەكېلىدىغان گەپ بەيدى ۋاقتىدا. جىقتى ئۇ ئادەملەر يېڭى كەلگەنلەرنىڭ شۇنداق قىلاتتۇق. تىجارەت بىلەن مەشغۇل بولدۇق. مەن 92-يىلى كەلگەن ۋاقىتتا مەن ئۈرۈمچىدە بىر ياغلىق ئاپىرىپ، ئۇنى سېتىپ بولالماي، بىر 5-6 ئاي تۇرۇپ قالدىم. تۇرۇپ قالغاندىن كېيىن ئۈرۈمچىدە بىزنىڭ نېمىلەر جىق ئەمدى، تونۇش بىلىشلەر. ئۇلار بىلەن كۆرۈشىمىز، يوغان ئادەملەر، مەسىلەن، مەرھۇم ھاجى ياقۇپ دەيمىز، مۇھەممەد سالىھ داموللام دەيمىز، دادامنىڭ ئاغىنىلىرى ئەمدى بۇلار ھەممىسى. باشقا بۇ تىجارەتچى ئۈرۈمچىدىكى نېمىلەر بار. قاندىكىن، يەنى مەن كۈندە نېمىگە بارىمەن ئەمدى؟ كىتابخانىغا. ئەسلى كۈندە يېڭى چىققان كىتابلار چىقىدۇ، ئالىمەن، بولمىسا چۆگىلەپ يېنىپ چىقىمەن. ئىشقىلىپ بىر نېمە بىلەن، ئۈرۈمچىدە مېنى 92-يىلى نوپۇس تەكشۈرۈش باھانىسى بىلەن سوراق قىلىپ، نېمە قىلدى. 2.5 يىللىق مېنى ئۈرۈمچىدە شۇ ۋاقتىدا جۇڭگو چېگراسىغا كىرەلمەيدىغانغا نېمە قىلىپ چىقىرىۋەتتى، قوغلاپ چىقىرىۋەتتى، 92-يىلى 7-ئايدا. چىقىپ كەتكەن تۈركىيەگە قايتىپ كەلدى قازاقىستان ئارقىلىق. ئۇنىڭدىن كېيىن قازاقىستانغا باردۇق، كەلدۇق، تۈركىيەدە ياشاپ قىلدۇق. 92-يىلى 12-ئايدا مانا شۇ ئۈرۈمچىدىن قايتىۋەتكەن يىللىرى تۇنجى قېتىم تۈركىيەدە شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى ئۆتكۈزۈلدى. بۇ قۇرۇلتايغا ۋاقتىدا بەك سەمىمىي، جىق ئىشلار بېشىدىن ئۆتكەن ئادەملەر بار ئىدى. مەسىلەن، ئىسا ئەپەندىم، ئۇ پاشا، قازاقىستاندا زىيا سەمىدى، يۈسۈپبەگ مۇخلىسى، ھاشىر ۋاھىدى دەيدىغانلار. بۇلارنىڭ قاتنىشىشى بىلەن ئامېرىكىدىن غۇلامىدىن پاختا، ھازىر بالدىن ئەھمەد دېگەن بار ئىدى. بۇلارنىڭ نېمىسى بىلەن بۇ ناھايىتى داغدۇغىلىق بىر شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى ئۆتكۈزۈلدى. ئەھمەد دېگەن بار ئىدى، قۇرۇلتاي رەئىسى بولدى. بىز بۇ قۇرۇلتاي جەريانىدا ئۇ قۇرۇلتايغا خىزمەت قىلدۇق. قازاقىستانغا بارغان ۋاقتىدا ئۇلارنىڭكى نېمىسىنى مەن ئالغاچ باردىم. قازاقىستاندا دەۋەت قىلىدىغان كىشىلەرنىڭكى دەۋەتنامىلىرىنى، يەنى باغاقلىرىنى دەيلى ئەمدى. بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ياشلار يېڭى كەلگەنلەر، ئەمەلىيەتتە يېتىشكەنلەر، مەسىلەن، ئۆمەر قانات دەپ قويىمىز، ئۇلار بولدى. قۇرۇلتايدىن كېيىن بىر نېمە بولدى، بىراز ھەرىكەتلىنىش بولدى ئەمدى. بۇرۇنمۇ بار، ئەمما تېخىمۇ ما ياشلار نېمە قىلىدىغان. پەرھات مۇھەممەدىيلەر كەلدى، ئاكىسى بىلەن، ئاكىسى ئۆلۈپ كېتىپتۇ. كەلگەندىن كېيىن بىر 8-10 ياش ئىستانبۇلدا شەرقىي تۈركىستان ياشلىرى دەپ بىر گېزىت چىقىرايلى كونا يېزىقتا دەپ، تۇنجى قېتىم چەت ئەلدە ئۇيغۇر تىلىدا كونا يېزىقتا چىققان بىر گېزىت تەسىس قىلدۇق. ئۇ گېزىتنىڭكى نېمىنىڭكىگە مېنى تەكلىپ قىلدى، باش مۇھەررىرى دەپ قويىمىزغۇ ئەمدى ئۇنىڭغا. مەمەتجان دەپ بىر دوستىمىز بار، ئۇ گېزىتنىڭكى قۇرغۇچى، ساھىبى دەپ قويىدىكەن تۈركىيەدە. ئۇ بولدى. پەرھات مۇھەممەدى، مەمەت توختى، ئۆمەر قانات، ئەسقەر دەپ بىر دوستىمىز بار ئىدى. ئۇ ئۆتكەن يىل قازا قىلىپ كەتتى، ئۆلۈپ كەتتى، ياش، 60 ياشلار بارماي تۇرۇپ. ئۇلار يېزىشلىرى، يو، گېزىتنىڭ نېمىسىنى تەييارلاش ئىشلىرى بىلەن مەشغۇل بولۇپ، شۇنداق قىلىپ 10 نەچچە سان گېزىت چىقتى. شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيى قۇرۇلدى. ئۇ گېزىت شەرقىي تۈركىستان ياشلار قۇرۇلتىيىنىڭكى ئورگان گېزىتى بولدى. كېيىن ئايلىق گېزىتتى ئۇ. ئۇ گېزىتنى ئايلىققا يېتىشتۈرۈپ بولالماي، پەسىللىك ژۇرنالغا ئۆزگەرتتۇق. شۇنداق قىلىپ ئۈزۈلۈپ قېلىپ، يەنە داۋام قىلىپ، ئۈزۈلۈپ قېلىپ، 20 نەچچە سان ژۇرنال بىلەن قوشقان ۋاقىتتا، بولغان ۋاقىتتا 2004مۇ، 2006مۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن ياشلار قۇرۇلتىيى بىرلىشىپ، ياشلار قۇرۇلتىيىنىڭ نېمىسى تۈگىدى، گېزىتى تۈگىدى. بۇنىڭدىن كېيىن بۇ جەرياندا يەنە بىز ئابدۇجېلىل قاراقاش چىقارغان ئۇچقۇن گېزىتى، تامچە ژۇرنىلى دېگەن گېزىت ژۇرناللارنىڭكى، ئۇلارمۇ ئۇيغۇرچە ئىدى. ئۇنىڭكى تۈركىيەدىكى باستۇرۇش، تارقىتىش ئىشلىرىنى قىلىپ بەردۇق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئەسقەرجانلار چىقارغان بىر بىرلىك ژۇرنىلى بار، گېرمانىيەدىكىلەر چىقارغان. ئۇنىڭكى تۈركىيەدە تارقىتىدىغان، باستۇرىدىغان ئىشلىرىنى قىلىپ، شۇنداق قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولدى. تۇنجى قېتىم، ياق، تۇنجى قېتىملىق ئەمەس، 2006-يىلى رابىيە خانىم رەئىس بولغان. شۇ ۋاقىتتىن تارتىپ ھازىرغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى نەشرىيات ئىشلىرىنى ئۈستۈمگە ئېلىپ يۈرۈتۈپ كېلىۋاتىمەن. دەسلەپتە قۇرۇلغان ۋاقىتتا نەشرىيات تەشۋىقاتتى. ئۇ تەشۋىقاتنى ئەمدى مۇقىم بىر ئادەم بولمىسا بولمايدىكەن دەپ، 2009دا ئامېرىكىدا ئېچىلغان ۋاقىتتا ئىككىسىنى ئايرىپ، نەشرىياتنى بىلەن تەشۋىقاتنى، نەشرىياتنى ھازىر چىقىپ كېلىۋاتىمىز. سىز ئەمدى ھازىر نەشرىياتچىلىق توغرىلىق ئازراق سۆزلىدىڭىز. سىز بۇ نەشرىياتچىلىقنى باشلىغان ۋاقتىڭىز، ئاندىن كېيىن تارتىپ ھازىرغا قەدەر نۇرغۇن يوقاپ كەتكەن كىتابلار ياكى بار كىتابلارنى تېپىپ نەشر قىلىپ، ھازىرغىچە پۈتۈن دىياسپورادىكى ئۇيغۇرلارغا تارتىپ كېلىۋاتىسىز. مۇشۇ نەشرىياتچىلىقنى ناھايىتى مۇھىم بىر ئىش دەپ قارامسىز؟ ئەلۋەتتە، نەشرىياتچىلىق مۇھىم بىر ئىش دەپ قارايمەن، چۈنكى بۇ نەشرىياتچىلىق ئىنسانلارغا ئىلىم تارقىتىدىغان، دىن تارقىتىدىغان، مەدەنىيەت تارقىتىدىغان بىر پائالىيەت ئەمدى بۇ. بۇنىڭكى سەۋەبى بولسا، بىرى، ئىككى سەۋەب بولۇشى مۇمكىن. بىرى بىز ئوقۇغان ۋاقىتتا، بايا دەپ ئۆتتۈمغۇ، بىز يەر ئاستى مەدرىسىلەردە ئوقۇغان دەپ. ئوقۇيدىغان كىتاب يوق. بەزى كىتابلارنى قولدا كۆچۈرۈپ ئوقۇياتتۇق ئەمدى. يەنى بۇ نەشرىياتچىلىققا باشلىشىمنىڭكى بىر سەۋەبى شۇ كىتابقا بولغان ئاچكۆزلۈك سەۋەب بولغان بولۇشى مۇمكىن. ئىككىنچى تېخىمۇ مۇھىم بىر سەۋەب، ئەمدى رېئالىي سەۋەب، 91-يىلى بۇ، ھەممىمىز بىلىمىزغۇ، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستانلار مۇستەقىل بولدى. يەنى بىزنىڭكى 70 يىل كوممۇنىزم تەربىيەسىدە چوڭ بولغان، يېتىشكەن ئۇيغۇر دوستلىرىمىز، قېرىنداشلىرىمىز بار ئەمدى. بۇلارنىڭكى نېمىسىدىن ناھايىتى جىق ئۇزاقلىشىپ كەتكەن بۇ دىنىي جەھەتتە. ئەمدى مەن بىر دىنىي ئائىلىدە يېتىشكەن، دىنىي ساھەدە ئوقۇغان بىر كىشى بولۇشۇم سۈپىتى بىلەن، مەن شۇلارغا بىر دىنىي كىتابلارنى يەتكۈزۈپ بېرىش مەجبۇرىيىتى ھېس قىلدىم. ھېس قىلىپ، شۇ نېمە بىلەن تۈركىيەدە، ياۋروپادا ئاز ئەمدى بۇ ۋاقىتتىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز. قازاقىستاندا جىق بولغان، ئاشۇ قازاقىستاننى ئاساس قىلغان ئاساستا بىز بىر بۆلەك دىنىي كىتابلاردىن باشلىدۇق بۇنى. چىقىرىپ بىر نەچچە پارچە كىتاب چىقاردۇق. ئۇلارنى قازاقىستانغا ئۇ چاغدا بېرىپ كېلىدىغانلار ناھايىتى جىقتى. كىم ماڭغىلى قوپسا، ئۇنىڭغا بىر ساندۇق كىتابنى مانا پالانىغا ئاغاچ بەرسە دەپ ئايدا تارقىتىپ، قىرغىزىستان، قازاقىستانلارغا بىر 15-20 پارچە كىتابنىڭكى تۈرى ئەمدى، 100دىن، 200دىن، 300-400دىن ئەۋەتكەنلىرىمىز بار. شۇنى ئەۋەتىپ، كېيىن بۇ 2000-يىلنىڭ ئالدى كەينىگە كەلگەن ۋاقىتتا يەردىكىلەر بىر ئاز ئېھتىيات قىلدى، كىتابلارنى ئەۋەتمەي تۇرسۇن دېدى. ئەمما بىز بۇنى شۇنداق باشلىغاندىن كېيىن داۋام قىلىپ، ئۇنىڭدىن كېيىن چەت ئەلدە، بىلىسىز، ياۋروپادا، ئامېرىكىدا، كانادادا، ئاۋسترالىيەدە بۇ ئادەملەرنىڭكى نېمىسى ئاۋۇدى. گەرچە نېمىگە ئەۋەتەلمىسەكمۇ، ئۇ يەردىكى دوستلارغا ئەۋەتىشكە باشلىدۇق. 2014، 2015لەرگىچە، 2014-15لەرگىچە بۇ كىتابلار ھەقسىز تارقىتىلاتتى. ھەر بىر كىتابنى سىز باستۇرۇپ بېرىسىز، بىر كىتابنى يەنە بىز باستۇرۇپ بېرىمىز، بىز تەييارلاپ بېرىمىز، باستۇرۇپ تارقىتىپ قىلىپ كېلەتتۇق. بۇ 2012، 13تىن كېيىن بۇ تۈركىيەگە ئۇيغۇرلارنىڭكى كېلىشى ناھايىتى كۆپىيىپ كەتتى. ئۇ كىتاب ئوقۇيدىغانلار بىزنى تاپالمايدىغان، بىز كىتاب ئوقۇيدىغانلارنى بىز تاپالمايدىغان بىر ئەھۋال شەكىللەنگەنكەن، بىر نېمە قىلىپ، بۇنى مەلۇم باھادا سېتىشنى يولغا قويۇپ، 2015تىن كېيىن بۇنداق نېمە قىلدۇق، مەلۇم باھادا ساتىمىز، بەزەنلىرىنى زىيناغا ساتىمىز، بەزەنلىرىنى ئىسپوسقا ساتىمىز، بەزەنلىرىنى نېمىسىگە ساتىمىز. بۇنداق قىلىپ بۈگۈنگىچە بىر 200 نەچچە دانە كىتاب نەشر قىلغان بولدۇق. بۇنىڭدا بىز ئۆزىمىز تەييارلاپ نېمە قىلغان كىتابلارمۇ بار. ۋەتەندە چىققان ۋە چەكلەنگەن كىتابلار بار. مەسىلەن، بۇنى بۇرۇن چەكلەنگەن كىتاب، مەسىلەن، 90-يىللاردا يېزىلىپ، نەشر قىلىنىپ، نەشر بىر ئىككى ئايدىن كېيىن چەكلەنگەن بۇ تۇرغۇن ئالماسنىڭ كىتابلىرى بار. بۇنى دولقۇننىڭ تەكلىپى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نامىدا قايتىدىن نېمىگە ئېلىپ، كومپيۇتېرغا تەسدىق قىلىپ، تۈزىتىپ، ئۆز ئەينى، ئەمما تەھرىرلىمە شىنجاڭ دېگەن بولسا، شىنجاڭ نېمە دېگەن بولسا، ئۆز ئەينى. چۈنكى چەت ئەللىكلەر قوبۇل قىلمايدىكەن، ئۇنى ئۆزگەرتىۋەتسە. شۇ بويىچە بۇنى ئۈچ قېتىم قۇرۇلتاينىڭ نامىدا باستۇق، تۇرغۇن ئالماسنىڭكى ئۈچ كىتابىنى بىرلەشتۈرۈپ. ئۇيغۇرلار. ئۇيغۇرلار، ھونلارنىڭ قىسقىچە تارىخى، قەدىمكى ئۇيغۇر ئەدەبىياتى. بۇ ئۈچ كىتاب ئۈچ نەشرىياتتىن چىققان، بىز ھەممىسىنى بىرلەشتۈرۈپ، تەرتىپ بىلەن ھونلارنى بىرىنچى قىلىپ، ئۇنىڭ ئاستىدا ئۇيغۇرلارنى ئاخىرقى قىلغان. تۇرغۇن ئالماسنىڭكى باشقا ژۇرناللاردا، بۇلاق ژۇرنىلىدا ۋە شىنجاڭ داشۆ ئىلمىي ژۇرنىلىدا چىققان ماقالىلىرى باركەن، ئۇ ماقالىلىرىدىن بىر ئۈچ دانە تېپىلدى. شۇ ئۈچ ماقالىسىنى قوشۇپ كىتاب قىلدۇق. بۇ ئۈچ قېتىم نېمە قىلدى؟ ھازىر ئاز قالدى، يەنە بۇنى قۇرۇلتايدىكىلەر بىلەن سۆزلىشىپ، تۆتىنچى قېتىم يەنە بېسىشىمىز لازىم، مۇشۇ يىل ئەمدى تۈگەپ كەتتى. ئۇنىڭدىن باشقا بۇ كېيىن چەكلەنگەن كىتابلار بار، ئۇنىڭ ھەممىسى چەكلەندى دەيمىز ئەمدى. بۇلارنىمۇ ئىمكان قەدەر جىقلىرىنى رەسمىي قاتتىق مۇقاۋىلىق جىق جىق بېسىۋاتىمىز. بەزەنلىرىنى مۇنداق دىجىتال باسقۇچ دەيدىغان بىر باسقۇچ چىقتى، 5تىن 10دىن باسقىلى بولىدىغان. ئانداق بېسىپ، يەردىكى كىتابلاردىنمۇ بىر 300-400 كىتابنى بىر نەچچە نۇسخىدىن بولسىمۇ كۆپەيتىپ، خەلقىمىزگە تەقدىم قىلىپ كېلىۋاتىمىز. ئۇنىڭدىن باشقا بىز چەت ئەلدە، ئامېرىكىدا بولسۇن، كانادادا بولمىسۇن، مەيلى گېرمانىيەدە بولمىسۇن، يازغۇچىلار بار ئەمدى. بۇلارنىڭ كىتابلىرىنى بىز باستۇرۇپ بېرىۋاتىمىز. مەسىلەن، ئابدۇرېھىمجان دەيلى، غۇلام ھاجى دەيلى. يېقىندا نورۋېگىيەدە بىر دوستىمىز فرانسىيەلىك بىزنىڭكى يات ئادەم دېگەن بىر ژۇرنال، روماننى تەرجىمە قىلىپتىكەن، ئۇنى چىقىرىپ ئەۋەتىپ بەردۇق. بىز ئەمدى قويۇپ قويدۇق دۇكاندا. مۇشۇنداق قىلىۋاتىمىز. ھازىر سىز گېپىڭىزدە باشتا بۇ كىتابلارنىڭ ھەممىسىنى ھەقسىز باسقان، شۇنىڭدا باشلىغانلىقىمنى دېدىڭىز. ئۇ چاغدا ھېلىقى بىرسى بېسىپ بېرىدۇ دېگەن، قانداق شۇ بىرسىنىڭ بېسىپ بېرىشىنى قولغا كەلتۈردىڭىز؟ يا ئۇنى بىر جىق دەپ ئۆزلۈكىدىن كېلىپ. ئەمدى بۇ ئۆزلۈكىدىن كېلىدىغانلارمۇ بار. بىز كىتاب چىقارغاندىن كېيىن، بۇ قانداق قىيىنچىلىق بار دەپ ئۆزلۈكىدىن كەلگەنلەرمۇ بولدى. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستاندا ياشىغان ئابدۇقادىر ھاجىم دەپ بىر ئادەم ئىدى. ئابدۇقادىر ئەھمەد 2003-يىلى تولۇق ئۆلۈپ كەتتى. بۇ ئادەم ئۆزلۈكىدىن كېلىپ، مۇنداق قىلىۋېتىپسىلەر، بىز بۇنىڭغا قانداق ياردەم قىلالايمىز دەپ. ھەتتاكى ئۆزى ئايلىق نېمە ئاجراتقان بۇ ئادەم بىزگە، نەشرىياتقا. ئۇنى ئۇزۇن بېرەلمىدى، ئۆلۈپ كەتتى. ئۇ بالىلىرى نېمە بىلەن بىز ئالاقە قىلالمىدۇق. ئۇنىڭدىن باشقا شۇ تۈركىيەدىمۇ بولدى. ما كىتابنى مەن چىقىرىپ بېرەي، ما كىتابنى مەن چىقىرىپ بېرەي دەپ. ئاندىن دوستلار سورايدۇ، قانداق، قانداق كىتاب چىقىرىپ دەپ. مۇنداق، مۇنداق كىتاب چىقىرىپ دېسەك، بەزەنلىرى ئىسمىگە قاراپ، ما كىتابنىڭ ئىسمى ياخشى ئىكەن، مەن چىقىرىپ بېرەي دېگەنلەر بولدى. ئاشۇنداق قىلىپ، ئۇ چاغدا بىر 50دىن ئارتۇق كىتاب بولسا كېرەك، ھەقسىز. ئۇ چاغدا ئاستا-ئاستا چىقىراتتۇق ئەمدى، ئىمكانىمىز يوقتى. ئۇنىڭدىن كېيىن چىقارغان كىتابنى باي دېگەندەك تارقىتىش زۆرۈرىيىتى بىلەن مۇنداق يەر ئېچىپ نېمە قىلىۋاتىمىز. ھازىرمۇ يەنە نېمە قىلىپ بېرىدىغان كىتابلار بار. مەسىلەن، گېرمانىيەدىكى ئىليار ئۆمەر دوستىمىز ئۆتكەندە ۋەتەندە چىققان قۇرئاندىكى قىسسىلەر دېگەن بىر كىتاب بار ئىدى. شۇ كىتاب ئەسلىسىگە سادىق ئەمەسكەن. شۇنى قايتا بىر، ئۇ مىسىرلىق بىرسىنىڭ يازغان كىتابى ئىدى ئۇ. ۋەتەندە دۇنيا ئەدەبىياتىدا چىققان، ئۇنىڭدىن كېيىن رەسمىي كىتاب بولۇپ چىققان. مۇشۇنى بىر ئەسلىسىگە سادىق قىلىپ، تۈزىتىپ، باستۇرۇپ بەرسە بولسا مەن بېرەي دېدى، باستۇرۇپ ئۇنى ھەقسىز تارقىتىپ بەردى. ھازىرمۇ بەزەنلەر ياردەم قىلغان كىتابلار بولسا، ئۇلارنى ھەقسىز تارقىتىۋاتىمىز. ئۆزىمىز پۇل چىقىرىپ نېمە قىلغانلار بولسا، ئۇنى ئەرزان باھادا نېمە قىلىۋاتىمىز. مەيلى يۈتۈپ كەتكەن كىتابلار بولسۇن ياكى بار كىتابلار ياكى يېڭى يېزىلغان دېگەن، مۇشۇ كىتابلارنىڭ تەرجىمە قىلىنغانلىرى، يېزىلغانلىرى ئەمەس، تارىخىمىز، كۈلتۈرىمىز، جۇغراپىيىلىك ئەھۋالىمىز، ئۆزىمىزنىڭ سىياسىتى، خەلقئارا سىياسىتى دېگەندەك مۇشۇ نۇرغۇن مەزمۇندىكى مۇشۇ كىتابلارنى بېسىپ چىقىرىپ، خەلقنىڭ قولىغا تاپشۇرۇپ، ناھايىتى ياخشى قىلىۋاتىسىلەر. مۇشۇ بېسىلغان كىتابلارنىڭ داۋاغا پايدىسى بار. مۇشۇ نەشرىياتچىلىق مۇشۇنداق قىلىپ خەلققە تونۇتۇپ، مۇشۇنداق قىلساق، بۇنىڭ داۋاغا پايدىسى بار دەپ ئويلامسىز؟ ماۋۇ، بىز نېمە چىقاردۇق؟ داۋاغا پايدىسى بار كىتابلار ئەلۋەتتە بولىدۇ. مەسىلەن، بىز ئەرەب مەتبۇئاتلىرىدا چىققان ماقالىلەرنى ئۇ چاغدا، ئۇ ھازىر كۈندە چىققان بىلەن، 2010لاردىن بۇرۇن، 2000نىڭ ئالدى كەينىلىرىدە ئايدا يىلدا بىرەر قېتىم بىرەر دانە ماقالە چىقاتتى ئەمدى. بەزى بىر ژۇرنال ياكى گېزىتلارغا شەرقىي تۈركىستان ھەققىدە. ناھايىتى ئاز چىقاتتى. شۇلارنى توپلاپ، بۇنىڭدىن كېيىن بۇرۇن يېزىلغان ئۇششاق-چۈششەك رىسالىلەر بار. مۇھەممەد ئەمىن ئىسلامى دېگەننىڭكى يېزىپ، 60-يىللاردا سەئۇدى ئەرەبىستاندا باستۇرغان شەرقىي تۈركىستان ھەققىدە بىر نەچچە ماقالىنى نېمە قىلىپ، شەرقىي تۈركىستان ھەققىدىكى 10دەك ماقالىنى توپلاپ، بىر دانە كىتاب چىقاردۇق. بۇ ئەرەب دۆلەتلىرىگە تارقالدى. ماۋۇ يېقىندا تۈركچە كىتابلار چىقىۋاتىدۇ. بۇلارنىڭكى دۇنياغا باشقا نېمىلەرگە، نېمە قىلىشقا، باشقا تىلدىكى كىتابلارنىڭكى جىق پايدىسى بار. ئەمما بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى كىتابلارنىڭ داۋاغا نېمە پايدىسى بار دېسىڭىز، داۋاغا ئەمدى قانچىلىك پايدىسى بارلىقىنى چۈشەندۈرمەك بىر ئاز تەس بولۇشى مۇمكىن. ئەمما بۇنى چەت ئەلدە ھازىر بىز ئۇيغۇر تىلىمىزنى قوغدايمىز دەۋاتىمىز، مەدەنىيىتىمىزنى قوغدايمىز دەۋاتىمىز، دىنىمىزنى قوغدايمىز دەۋاتىمىز، ھەممە نەرسىمىزنى قوغدايمىز دەۋاتىمىز ئەمدى. بۇ تىلىمىزنى، دىنىمىزنى، ئەدەبىياتىمىزنى قوغدايدىغان نەرسە شۇ مەتبۇئات، كىتاب ئەمدى. بۇ جەھەتتىن بۇنىڭمۇ ۋاسىتىلىق، ئەلۋەتتە، نېمىگە، داۋايىمىزغا جىق پايدىسى بار دەپ قارايمەن. شۇنداق بولىدىغانلىقىغا ئىشىنىمەن. نەشرىياتچىلىقنى باشلىغاندا ھازىرغا قەدەر قىيىنچىلىقلار يوق ئەمەس، بولدى، ئەلۋەتتە. مۇشۇ قىيىنچىلىقنى قانداق ھەل قىلدىڭىز؟ دەل قويۇۋەتتىڭىزمۇ؟ بولدى، نېمە ئىش بۇ ئىشنى قىلىمەن دېدىڭىزمۇ؟ ئەمدى بۇنى بىز، مەن بۇنى ئۆزۈم نېمە قىلدىم. مەن بۇنى بىر ئادەم مېنى چاقىرىپ ئەكېلىپ، سىز ئوقۇپلا بىر نەرسە نېمە قىلالايدىكەن، مانا ئىشنى قىلسا دېمىدى. مەن ئىبادەت سىزگە دەپ ئۆتكەنگە ئوخشاش، ئۆزۈمنىڭ ھەۋىسى بىلەن بىر قىلغان ئىش بولغاندىكىن، بەزى قىيىنچىلىقلار بولسىمۇ، ئۇنى يېڭەلگىنىمىزنى يېڭىپ، يېڭەلمىگىنىمىزنى ئاتلاپ ئۆتۈپ كېتىپ، مۇشۇ يەرگە كەلدۇق دەپ ئويلايمەن. قىيىنچىلىقلار ئەلۋەتتە بولىدۇ. مەسئۇلىيەتسىز بىزنىڭ بالىلار. مەسىلەن، ئىشنى قىلىپ بېرىڭ دېگەنلەر، بەزىسى بىر ئايدا قىلىپ بېرىڭ دېگەن ئىشنى 20 كۈندە قىلىپ ئەكېلىدۇ. بەزىسى بىر ئايدا قىلىپ بېرىڭ دېگەن ئىشنى بىر يىلدا قىلىپ بەرمەيدۇ، يوقاپ كېتىدۇ. مۇشۇنىڭغىمۇ سەۋر قىلىپ، سەۋر قىلىش. ئۆزىمىز قىلالايدىغاننى ئۆزىمىز قىلىپ، باشقىلار قىلىدىغاننى سەۋر قىلىپ مۇشۇ يەرگە كېلىۋاتىمىز. نەشرىياتچىلىق ھاياتىڭىزدا مانا كىتابلارنى نەشر قىلىپ ئاجايىپ بىر ياخشى چىقىپتىمەن دەيدىغان كىتابلىرىڭىز بولسا، بىر نەچچە ئىسىمنى بېرەلەمسىز؟ ئۇندىن باشقا يەنە ما كىتابنى باسمىساممۇ، چىقارمىسام بوپتىكەن دېگەن كىتابلىرىڭىز بارمۇ؟ ما كىتابنى چىقارمىسام بوپتىكەن دېگەن كىتابلار بولماسلىقى مۇمكىن. چۈنكى بىز مەيلى قانداق مەزمۇندا بولسۇن، مەن بەك خىللاپ قالمايمەن. بەزى ئادەملەر ماڭا دەيدۇ، سىلەر پالاننىڭ كىتابىنى بېسىپ بېرىلا، پۇستاننىڭ، مەن ئىسىم بەرمەي ئەمدى. بېسىپ بېرىلا دەيدۇ. مەن ئۇنى مۇنداق دەپ چۈشەندۈرىمەن. بۇ نەشرىيات بىتەرەپ بولۇشى لازىم. مەن گەرچە قۇرۇلتاينىڭ ئەزاسى بولسا، قۇرغۇچى ئەزالىرىدىن تارتىپ ئەزاسى بولساممۇ، قۇرۇلتايغا دۈشمەن بىر ئادەمنىڭ كىتابىنىمۇ مەن بېسىپ بېرىشىم لازىم. مەن قۇرۇلتاينىڭ نامىدا ئەمەس، ئۆزىنىڭ نامىدا ياكى بىزنىڭ نەشرىياتنىڭ نامىدا. مەن ئانداق قارايمەن ئەمدى. ھەتتاكى مېنىڭ دۈشمەنلىرىمنىڭ بولسىمۇ، مەن بېسىپ بېرىشىم لازىم. چۈنكى نەشرىيات مېنىڭ نېمەمدە، ئۇ بىتەرەپ بولۇش لازىم. ھەممىسىنى قىلىش لازىم دەپ ئويلايمەن. شۇ جەھەتتە ما كىتابنى باسمىساممۇ بوپتىكەن دېگەن كىتاب بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا يوق دەپ قارايمەن. ئەمما بىزنىڭ خۇرسەنلىكىمىز مۇنداق ۋەتەندىن نەشر قىلىپ يوقىتىلغان كىتابلارنى تىرىلدۈرگەنلىكىمىزنى، قايتا نەشر قىلغانلىقىمىزنى، مەسىلەن، تۇرغۇن ئالماسنىڭكى كىتابىنى، تارىخ ھەمىدى دېگەننىمۇ كېيىن يىغىۋەپتىكەن، ئۇنى تارىخ رەشىدى، بۇ چەت ئەلدە نەشر قىلغان مۇھەممەد ئىمىن بۇغرانىڭكى شەرقىي تۈركىستان تارىخى، بۇ كىتابلارنى قايتا-قايتا بىز بېسىپ، تىرىلدۈرۈپ، ئۇزۇن مۇددەت ساقلىنىپ قېلىشقا سەۋەب بولۇۋاتىمىز. بۇ ھەقتە مەن ئۆزۈمنى ناھايىتى پەخىرلىك ھېس قىلىمەن. نەشرىياتچىلىق جەريانىدا سىزنىڭ ئالدىڭىزغا كەلگەن مۇشۇ كىتابلارنى يازغانلارنىڭكى ئەمدى ۋەتەندىكى ئەمەس، مۇشۇ يەردە ئۆزىنىڭ كىتابلىرىنى بەرگەن ياشلىرىمىزمۇ خېلى بارمۇ؟ ياشلار، ئۆزىڭىز شۇ، ۋاي، مۇنداق ياشلىرىمىز يېتىشىۋېتىپتۇ، مۇشۇ مۇھاجىرەتلىك ھاياتتىمۇ مۇشۇنداق ياشلىرىمىز باركەن، يېزىقچىلىقنى قىلالايدىغان، جۈرئەت قىلالايدىغان، مۇشۇ ئىشنى قىلىۋاتقان دەپ مۇنداق بىر نېمە قىلغان ياشلىرىڭ، ياشلار خېلى جىقمۇ؟ بار، بار. بەزەن ئۈمىد بار دېسەك بولىدۇ، ئاڭلىۋاتىدۇ. مانا نېمە جىق بولۇپ كەتتى بىراز، ماۋۇ شېئىر يېزىپ نېمە قىلىدىغانلار، ياشلار ناھايىتى ئاڭلىۋاتىدۇ. بىر نەچچە پارچە شېئىر نېمىلىرى بار. كونىلارنىڭكى نېمىلىرىمۇ بار، شېئىر توپلاملىرى. ئۇ يېڭىلارنىڭ بەزەنلىرى ئۇلارنىڭكى بىزگە ئەكېلىدۇ، بەزەنلىرى ھازىر ئۆزى نېمە قىلىپ، باستۇرۇپ ئەكېلىدۇ، بەزەنلىرى بىز بىلەن ئالاقىلەشمەي قىلىدىغانلار بار. ئەمما كۈندىن كۈنگە ئاۋۇۋاتىدۇ. كونا زىيالىيلاردىنمۇ ئۇزۇن يىل چەت ئەلدە تۇرغان، ئەمما يېقىن كۈنلەرگىچە بىر ئەسەر يازمىغان، يازغان بولسىمۇ چىقىرالمىغانلارنىڭكى بۇ بىزنىڭكى بۇ كىتابلارنى كۆرۈپ، باشقىلارنىڭكى كىتاب چىقارغانلىقىنى كۆرۈپ، ئۇلارمۇ ھەۋەس قىلىپ، مانا كىتابلىرىمنى چىقىراي دەپ چىقارغانلار بار. بىز بۇ جەھەتتىمۇ بەزەنلەرگە بىر كىتابلارنى چىقىرىشقا تۈرتكە بولدۇق دەپ قارايمەن ئەمدى. نەچچە يىل يانچۇقى يازمىغان، نېمە قىلمىغانلار بىزنىڭ چىقارغان كىتابلىرىمىزنى، سىزنىڭ يازغان كىتابىڭىزنى، بىزنىڭ يازغان كىتابلىرىنى چىقارغانلىقىمىزنى كۆرۈپ، مانا چىقىراي دېگەنلەر بولدى، يېڭىدىن يازغانلار بولدى، كونا يېزىپ قويۇپ چىقارمىغانلىرىنى چىقارغانلار بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نەرسىنى نېمە قىلىپ قوياي، 2016-يىلى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭكى پروفېسسور ئابدۇكېرىم راخمان كەلگەن تۈركىيەگە. كېلىپ بىز بىلەن مەخپىي كۆرۈشتى، باشقا بىرسىنىڭ ئۆيىگە چۈشۈپ كەلگەن، تونۇشتۇردى. ئۇ بىر نەرسە بەردى ماڭا، بىر يازغان نەرسەم بەردى. مۇشۇ سىزدە تۇرۇپ تۇرسۇن دەپ. دېگەندىكىن مەن ناھايىتى ئۇستىلىق بىلەن بۇنى ۋەتەندە نەشر قىلالمىغان ۋاقىتتا بىز مۇشۇ يەردە نەشر قىلىپ قويامدۇق دەپ سورىۋالدىم-دە ئۇنى. شۇنداق قىلايلى دېدى. ئادەم باشقا گەپ قىلمىدى. ناھايىتى قاتتىق ئېھتىياتچان ئەمدى. شۇنىڭدىن كېيىن 2019مۇ، 18مۇ، 19 بولسا كېرەك، كىتابتا بەردى. 8-ئايدا قازا قىلىپ كەتتى ئادەم. قازا قىلىپ كەتكەندىن كېيىن مەن ئۇ نەرسىلەرنى چىقىرىپ، ھايات تەۋرىشلىرى دېگەن ئۆزىنىڭكى خاتىراتى ئىكەن. ئۇنى بېسىپ تارقاتتۇق، ئۇنىڭغا خەلق ناھايىتى قىزىقتى ئادەمنىڭكى نېمىسىگە. ئانداق نېمىلەر بار، شەھەردىكى ۋەتەندە چىققانلارنىڭكى، زەربىگە ئۇچرىغانلارنىڭ كىتابلىرىنى نېمە قىلىۋاتىمىز دەيدىغان قىلغىنىمىز ۋە بۇندىن كېيىن قىلىدىغانلىرىمىزمۇ بار ئەمدى. بۇندىن كېيىنكى پىلانلىرىڭىز توغرۇلۇق، پىلانلىرىڭىز بارمۇ؟ ئازراق سۆزلەپ بېرەمسىز؟ مەن ھازىر ئەمدى ئۈستۈمگە يامان جىق يۈكنى يۈكلىۋالدىم ھازىر. بارمىكىن، مەن ئۆتكەن يىل، 2021-يىلى 4-ئايدا ئۇزۇن بىر نېمە قىلىپ كەلگەن، تەييارلىق قىلىپ كەلگەن بىر كىتابىم بار ئىدى، ئۆزۈم ھازىرلىغان. ئېنسىكلوپېدىيە دەپ قويدى، بۇ ئىنگلىزچە ئېنسىكلوپېدىيە دەيمىزغۇ، ئەمدى بۇ ھەرپ ئېتىبارى بىلەن ئاتالغۇلارنى، مەسىلەن، ئابدۇجېلىل تۇران دېسە، بۇ كىم، بۇنىڭ ھاياتىنى تونۇشتۇرىدىغان، مۇكەررەم قۇربان دېسە، كىم، بۇنى تونۇشتۇرىدىغان. ئۇنىڭ ئاستىدىن جۇغراپىيەلىك ئاتالغۇلار، تارىخىي ئاتالغۇلار، مەسىلەن، قاراخانىيلار دېسە، قاراخانىيلارنىڭ تارىخىنى تونۇشتۇرىدىغان. مەن بىر 200 نەچچە بەتلىك بىر كىتاب نېمە قىلىپ، باستۇرۇپ، ئۆزىڭىز تەييارلاپ؟ ئۆزۈم تەييارلاپ، ئەسەت سۇلايمان ئەپەندى دوستىمىز كىرىش سۆز يېزىپ بەردى. بۇنى تارقىتىپ، مەن بۇنى قۇرۇلتايغا سۇنۇپ، مۇشۇنىڭكى بۇ ئېنسىكلوپېدىيە ناھايىتى چوڭ بولىدۇ ئادەتتە. جىقراق بولۇشى ياخشى ئەمدى. كىچىكلىرىمۇ بار، ئەمما چوڭلىرىمۇ بار. مەسىلەن، تۈركىيە 89-يىلدىن مۇشۇ 2014-يىلغىچە، 15 يىل بولغاندا، 15 يىلدا 44 توملۇق بىر ئىسلام ئېنسىكلوپېدىيىسى چىقاردى. بۇ ئىسلام ئېنسىكلوپېدىيىسىنىڭ تۇنجى قېتىملىقى 19-ئەسىرنىڭ باشلىرىدا گوللاندىيەدە يېزىلغان بىرسى بار. 15 توملۇق، 30 توملۇق. بىزدە يوق. بىزدە پەقەت يوق ئەمدى. ئۇيغۇرلاردىن جىق ئادەم ئېنسىكلوپېدىيەنىڭكى نېمىلىكىنىمۇ جىق ئادەملەر بىلمەيدۇ ئەمدى. مەن ئۇنى يازغان، يېزىپ، بۇنى دولقۇنغا قۇرۇلتايدىكىلەرگە ئەۋەتتىم. مۇشۇنىڭدىن تەپسىلىيراق، مېنىڭكى 200 نەچچە بەتلىك، 300دەك ماددا بار. ماددىلار قىسقا-قىسقا تونۇشتۇرغان. بۇلارنى تەپسىلىيراق تونۇشتۇرىدىغان بەش-ئالتە توملۇق بىر نەرسە قىلايلى دېگەندىن كېيىن، بۇنىڭغا دولقۇن ناھايىتى قىزغىن قوللاپ، ھازىر مەلۇم ئىقتىسادىي يۈكنى كۆتۈرۈۋاتىدۇ. شۇنىڭغا نېمە قىلىمىز؟ بۇ بىر ئەڭ ئاز بىر 4000 بەت، بىر ئالتە-يەتتە جىلدى، ئالتە-يەتتە توملۇق ئەتراپىدا بىر 3 يىللىق پىلانلىدۇق ئەمدى بۇنى. بۇنى قىلىۋاتىمىز، ئەمما ئۇ يەنە بەزى كىتابلار بار، ۋەتەندە چىققان، نۇسخىسى يوقاپ كەتكەن. مەسىلەن، شىنجاڭ تارىخ ماتېرىياللىرى دەيمىز، 81-يىللاردىن تارتىپ مۇشۇ 2010 نەچچە يىلغىچە 51 قىسمى تولۇق بار قولىمىزدا. شۇ چەت ئەلدە بىر ئىككىمىزدە باركەن ئۇ. شۇنى بىر يېڭىلاپ چىقىرىپ قويۇشنى ئويلىشىۋاتىمىز. ئۇنىڭ باشقا بۇ كىتابلار داۋاملىق نېمە قىلىۋاتىدۇ؟ ئادەتتە كىچىك-كىچىك كىتابلار، ئۇنىڭ كىتابلىرى، بۇنىڭ كىتابلىرى. مەسىلەن، بۈگۈن تۇنجى قېتىم سىز كۆردىڭىز بۇ نېمىدىكى، كانادادىكى يازغۇچى غۇلام ھاجىنىڭكى ئاكىمىزنىڭكى ئالۋۇن دېگەن بىر كىتابى بۈگۈن نەشرىيەتتىن چىقتى. تېخى ئوقۇغۇچىلار بۇنى كۆرمىدى، فېيسبۇكقىمۇ بەرمىدۇق. بۇنداق كىتابلار داۋاملىق كەپ تۇرىدۇ، بۇلارنى چىقىرىۋاتىمىز. ئۆزىمىز تەييار قىلغان كىتابلارنى چىقىرىۋاتىمىز. بۇ 3 يىل ئىچىدە بۇ ئېنسىكلوپېدىيە چىقىدۇ. بۇنى قانداق قىلىمىز دېسىڭىز، بۇرۇنقى قۇرۇلتايدىن چىقىرىدىغان چوڭ ئېنسىكلوپېدىيە دېگەن كىتابنى تۈركىيەدە چىققان، چەت ئەلدە چىققان كىتابلاردىن ماددىلارنى تاللاپ، مەسىلەن، ئىسلام ئالىملىرى بولىدۇ بۇنىڭ ئىچىدە، بىزگە تونۇشلۇق بولغان كىتابلىرى تەرجىمە قىلغان كىشىلەرنى، پەيلاسوپلارنى، فارابى، ئىبن سىنا دەيمىز، بۇلارنى مۇشۇ نوپۇزلۇق كىتابلاردىن تەرجىمە قىلدۇرۇۋاتىمىز ھازىر. تەرجىمە قىلدۇرۇپ، ئۇنى ھەرپ ئېتىبارى بىلەن ئەكېلىپ، ئوقۇتۇپ، رەتلەپ، تەھرىرلەپ، 3 يىللىق پىلانلىدۇق، ئىنشاللا 3 يىل ئىچىدە تۈگەيدۇ. قانداق قىلىدۇ، بۇنى قۇرۇلتاينىڭكى قوللىشى بىلەن ۋۇجۇدقا چىقارماقچى، ئىنشاللا. مۇھاجىرەتتىكى بارلىق ئاتا-ئانىلارغا دەيدىغان بىر يۈرەك سۆزىڭىز بارمۇ؟ ئاتا-ئانىلارغا ئەمدى شۇ مەن دەيدىغان نېمە، مەن ئۆزۈمنىڭكى مۇشۇ كەسپىي دەپ قويايلى، نېمىگە ئائىت بىر قانچە قۇرۇلتاينىڭ نېمىلىرىدە، بەزى پروگراممىلاردىمۇ دېدىم، تەشەببۇس قىلىپ كېلىۋاتىمەن. مۇشۇ ئائىلە كۇتۇپخانىسى بەك مۇھىم دەپ قاراۋاتىمەن. بۇنىڭ نېمىسىنى كۆردۈم. مەن بىر نەچچە قېتىملىق پروگراممىدا بۇنى چاقىرىق قىلدىم. ئائىلە كۇتۇپخانىسى بىلىسىز، ھەر بىر ئائىلىدە ئەڭ ئاز بىر 100 دانە، 200 دانە كىتاب بولۇشىنى تەۋسىيە قىلىمەن. چۈنكى بۇلار بالىلارغا مۇشۇ قالىدۇ ئەمدى. ھېچ بولمىسا بالىلار بىزنىڭ، بىز دىنىمىزنى، تىلىمىزنى، مىللىي كىملىكىمىزنى قوغدايمىز دەيدىكەنمىز. مۇشۇنىڭ بىلەن قوغدايمىز ئەمدى. باشقا بىر نەرسە قوغدىغىلى بولمايدۇ. كەلگۈسى ئەۋلادلىرىمۇ مۇشۇ بىزنىڭ ئاتا-ئانىمىز ئوقۇغان نەرسە ئىكەن دەپ ئوقۇپ، مۇشۇنىڭ بىلەن بىزنىڭكى مىللىي كىملىكىمىزنىڭكى ئۇزۇن مۇددەت داۋاملىشىشىغا مۇشۇ مەتبۇئات سەۋەب بولىدۇ دەپ قاراپ، مۇشۇنى نېمە قىلىپ كېلىۋاتىمەن. بۈگۈنمۇ باشقا بىر نەرسە دېسەك، ئەمدى مەن بىر يوغان بىر داھىي بولمىغاندىن كېيىن نېمە ئەمەس. مۇشۇنى ئارزۇ قىلىمەن، تەشەببۇس قىلىمەن. ئائىلە كۇتۇپخانىسى قۇرۇشنى ھەر بىر ئائىلىدە. ئۇنىڭغا يوغان بىر ئىش كەتمەيدۇ. بىراقلا ئېلىش لازىم ئەمەس. ئايدا 5-10 دىن نېمە قىلسىمۇ بولىدۇ. بىر بولسا بىرەر مىڭ دانە، بولمىسا 500-600 دانە بىر ئائىلىدە نېمىسى بولۇش دەپ كىتابلار ئارزۇ قىلىمەن ۋە باشقىلارغىمۇ شۇنى تەۋسىيە قىلىپ كېلىۋاتىمەن. ئەمدى مۇھاجىرەتتىكى ياشلارغا دەيدىغان يۈرەك سۆزىڭىز بارمۇ؟ ئەمدى ياشلارغا دەيدىغان گېپىم بار. بۇ، مەسىلەن، ياۋروپادىكى، نېمىدىكى، ئامېرىكا، كانادادىكى نېمىلەرنىڭكى قانداق قىيىنچىلىقلىرى بار، ئۇلارنىڭكى نېمە ئارزۇ ئارمانلىرى بار، ئۇنى بەك بىلمەيمەن. تۈركىيەدىكى ياشلارنىڭكى ھازىر بىر ئۈمىدسىزلىك نېمىسىنى ھېس قىلىۋاتىمەن. ئۈمىدسىزلىك دەركەن، بۇ بالىلار بىز ئوقۇساق نېمە ئىش قىلىمىز دەيدىغانلار بەك جىقكەن. بۇ تۈركىيەنىڭ يەرلىكلىرىدىمۇ باركەن، بىزنىڭ ئۇيغۇرلاردىمۇ باركەن. بۇ ئوقۇپ يوغان بىر ئەمەلدار ياكى بىر نەرسە بولالمىسىمۇ، بۇ ئىلىم دېگەننىڭكى ھەر جەھەتتە پايدىسى بولىدۇ. بۇلار ئانداق نېمە قىلماي، ئوقۇساق نېمە ئىش قىلامىز، بىر ئالدى بىلەن بىر ئوقۇيايلى، بىر ئالدىمىز ئېچىلسۇن دەپ ئوقۇغاندىن كېيىن ئۇ چوقۇم بىر نەرسە بولىدۇ. مەن مۇشۇنى مۇنداق ئاتا-ئانىلارمۇ مۇنداق ياخشى، ھازىر جىق تەشەببۇسلار بار، تېخىمۇ كۈچ چىقىرىپ، ئىلىمنىڭ پايدىسىنى، ئوقۇغانلارنىڭكى پايدىسىنى، مەسىلەن، ئوخشاش بىر ئىش قىلغان بولسا، ئالىي مەكتەپ ئوقۇغان ئادەم بىر مۇنچىلىك مائاش ئالسا، نورمال ئورتا مەكتەپنى ئوقۇغان ئادەم ئەينى ئىشنى قىلسىمۇ، ئۇنىڭ مائاشى مۇنچىلىك بىر نەچچە پىرسەنت پەرق بولىدىغانلىقىنى چۈشەندۈرۈپ، بۇ بالىلارغا ياخشى ئوقۇشنىڭكى نېمىسىنى قىلمىساق، ھازىر بۇ بالىلار، جىق بالىلار مۇشۇ ئىنتېرنېت ئويناپ، دەرسكە ياخشى قاتناشمايدىغان، ئۈمىدسىز، چەت ئەلگە كەتسەك دەيدىغان بالىلار ئاۋۇۋاتىدۇ تۈركىيەدە. ئەمما ھەممە يەردە قازاننىڭ قۇلىقى تۆت، بىزمۇ كۆردۇق، باشقىلارنى سىزمۇ كۆرۈۋاتىسىز. تىرىشسا، ئىش قىلسا، ئىشلىسە، ھەممە يەردە ئوخشاش نېمە قىلغىلى بولىدۇ. چەت ئەلدە جىقراق مائاش ئالسا، جىقراق خەجلەيدىغان گەپ. تۈركىيەدە ئازراق مائاش ئالسا، ئازراق خەجلەيدىغان گەپ. مۇشۇ ياشلارنىڭكى ئەمدى بۇنى قانچىلىك ياشلار ئاڭلايدۇ بىلمەيمەن. ئەمما مېنىڭ ئارزۇيۇم، بوشاشماي، ياخشى ئوقۇپ، ئاتا-ئانىسىنى نېمە قىلماي، نارازى قىلماي، ئۈمىد بىلەن ئالدىغا قاراپ ماڭسا، كەلگۈسىدە چوقۇم تۈركىيەدە جىق ئىلىم ئادەملىرى، ھەر خىل كەسىپتىكى كەسىپ ئەھلى يېتىشىپ چىقىدىغانلىقىغا ئىشىنىمەن. كۆپ رەھمەت. سىزگىمۇ رەھمەت. ئۇزۇن يەردىن كېلىپ، مەن ئايتىمەن، سۆھبەت قىلغانلىقىڭىز. زىيارەتنى قوبۇل قىلغىنىڭىزغا كۆپ رەھمەت. دىننى چېلىشماقتا دىنىي يولۇمدۇر، دېدىم ئۆتكۈر نېمە؟ دېدى قۇلۇمدۇر. دېدىم ساتارمۇسەن؟ ئۇ دېدى.